بسم اللہ الرحمن الرحیم۔ دعا ہے پروردگار عالم بانیان مجلس کی تمام حاجات پوری فرمائے۔ اس عزت والے دربار سے کوئی خالی دامن نہ جائے۔ امام حسین سرکار عزاداروں کی حفاظت۔ سارے ݙینہہ ٻیٹھے ہو، ٻہوں پڑھاں تاں 15 توں 20 منٹ۔ آمین ضرور آکھو۔ ماؤں، بہنوں، بیٹیوں کے پردے سلامت۔ جہاں جہاں ذکر مظلوم ہو رہا ہے، وہ مکان، وہ مکین تا قیام قیامت آباد۔ وہ سارے کے سارے عزادار جو دن بھر حاضر رہے، جو آئے، جو چلے گئے، مالک سب کی نوکریاں قبول فرمائے۔ حکم یہی ہے کہ بارگاہ حسین میں بار بار آیا کرو، بار بار جایا کرو، بار بار آیا کرو۔ تمہیں خود نہیں اندازہ ایک بار آنے سے کتنے حج کا ثواب ہے۔ ایک ہی دن میں، حیدری، ایک ہی دن میں بار بار آ کے ثواب حاصل کرتے رہا کرو۔ ہزاروں حجوں کا ثواب ہے بادشاہ حسین کے ذکر میں آنا۔ ٹھیک ہے، آپ کو کیا میں بتا سکتا ہوں، میری کیا اوقات ہے، میری کیا حیثیت ہے، نہ مجھے اندازہ ہے، نہ خود تمہیں بیٹا اندازہ ہے۔ کس مومن کے پاس کون سا نبی بیٹھا ہوا ہے، کس مومن کے پاس کون سا ولی بیٹھا ہوا ہے۔ کسی کے ساتھ آدم بیٹھا ہے، کسی کے پاس عیسیٰ ہے، کسی کے پاس یوسف ہے۔ یہ عظمتیں، یہ عزتیں کون بتا سکتا ہے؟ ذکر حسین کی عزت کیا ہے؟ مالک میرے بھائیوں کو نظر بد سے محفوظ۔ عالی مرتبت برادر جناب خان اظہر خان صاحب، قسور خان صاحب، خان نزاکت خان صاحب، آغا محمد صاحب، مبارک خان صاحب، ثقلین بھائی، دیگر وہ سارے کے سارے احباب، میں کس کس کا نام لوں گا۔ ملتان سے عزیز محترم جناب اشفاق حیدر جیو صاحب، بانی کی حیثیت سے سارا دن حاضر رہے۔ باقی جتنے معتبر نام اس علاقے کے، جیسے بھائی مختار شاہ صاحب جو موجود ہیں، مالک ان سب کی حاضری ہے۔ ناصر شاہ صاحب کے ایک عزیز کی طبیعت ناساز ہے، ضرور دعا کرنا، مالک انہیں شفائے کلی عطا فرمائے۔ اڄ جیڑھی مولا دا ذکر پاک ہے نا، پوری وستی، ہر کے اپݨے گھر۔ آہا۔ بھائی اظہر پیا آہدے بھئی پوری وستی اڄ بانی ہے۔ سلام ہے، پوری وستی کوں سلام ہے۔ ہر گھر اچ آہدے لنگر پکے، ہر گھر کوں سلام ہے، لنگر پکاوݨ والے کوں سلام ہے، کھواوݨ والے کوں سلام ہے۔ امام حسین اس طرح، ورنہ کوئی ایہا ڳالھ بھائی مبارک کیتی ہے۔ میں بھائی مبارک دے گھر ڳیا، میں چاہ پیتی ہے، میں وضو کیتے، تے بھائی مبارک میکوں آکھے، بھائی جان، اڄ پوری وستی بانی ہے۔ ایں مجلس دی ساری وستی اچ کوئی گھر ایسا نہیں جتھاں حسین سخی دا لنگر نہ پکیا ہووے تے عزادار نہ کیتا ہووے۔ ماں حسین دی راضی ہووے۔ فرمان علی بھٹی صاحب کے لیے دعا ہے، مالک انہیں بادشاہ علی اصغر کے صدقے میں بیٹا عطا فرمائے، مالک اشفاق حیدر کو ماتمی عطا فرمائے، مالک میرے بچے کی جھولی آباد فرمائے۔ ریاض رحیم یار خان دعا ہے، امام حسین دا ذاکر ہے، عزادار ہے، مولا ڈھیر اس طرح۔ عالی مرتبت عزت مآب پیر انتظار شاہ صاحب، نوحے کی دنیا سے بڑا معتبر نام ہے، ساݙی کچھی دا فخر ہے، مولا انہاں کوں ڈھیر اس طرح۔ ہک مریض ہے ظفر عباس، بھائی دعا ٻیٹھا منگویندے، مالک اوکوں شفائے کلی عطا فرمائے۔ سب توں وݙی دعا، بے شک او پاکاں دی بارگاہ اچ ہن، ایندے اچ ݙوجھا لفظ ہی کوئی نہیں، لیکن مآل مجلس ایہو ہے، اللہ ایں ذکر دے وسیلے نال، 14 ایں ذکر دے وسیلے نال امام حسین بادشاہ دے عزادار ذاکر سردار خان محمد علی خان مرحوم، اعلی اللہ مقامہ، نور اللہ مرقدہ، تے ساݙی امڑی مرحومہ دے درجات بلند فرمائے۔ مالک امام حسین دے عزادار ہن، مالک انہاں کوں امام حسین بادشاہ دے خاص نوکراں اچ شمار فرمائے۔ مالک میرے بھراواں دے رزق اچ اضافہ فرماوے۔ ساری کچھی دعا منگو، عزادار گھراں دیاں دھیاں دے نصیب چنڳے ہوون، عزادار گھراں دے پتراں کوں مولا رزق عطا فرماوے۔ عزیز عاشق امام حسین دا ذاکر ہے، عزادار ہے، زوار ہے۔ میکوں ہک مجلس دا حکم کیتا ہوئے، مڑاں آلی ڈیٹ میکوں بھل ڳئی ہے۔ 29 اکتوبر، جیندے ریہوسے تاں سویرے 10 وڄے، زندگی وفا کیتی تاں میں مڑاں آلی 10 وڄے پڑھساں، انشاءاللہ نوکری کریسوں۔ ہک واری ہتھ چاؤ چا۔ ایں ذکر دا واسطہ ہی نے، تھکے ٻہوں ٻیٹھے ہو، پر میں مکیندا پیاں۔ میرا اللہ، اے جیڑھے ہتھ بلند ہن، بادشاہ حسین دے ہتھاں دا انہاں چوں کوئی خالی واپس نہ ونڄے۔ میرے مالک، اس ذکر کی عزت کا واسطہ، ہم گنہگاروں کو آخری بادشاہ کی زیارت نصیب فرما۔ حسین تیکوں حسین سمجھاں، حسین دے وچ او ڳالھ کائنی۔ شاباش، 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 شاباش۔ چنڳیاں ماواں دے ٻچڑے، ہتھ اُچے۔ ہائے جی لالا، جی ویرو، بڑی مہربانی۔ شالا اے ہتھ اُچا رہوی، شالا اے معیار قائم رہوے۔ آخری ماتمی ٻولے، حیدری۔ شاباش۔ میں نوکر ہاں مرشد، میری مجال ہے، تساں سلامت رہو۔ تہاݙی مہمان نوازی دے کیا کہنے۔ عاشق جیو میرا ٻچڑا، مک ڳئی نوکری۔ بھائی ادھر راضی رہویں بھائی، راضی رہویں۔ پوری کائنات تے گونجے، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ میں نوکر ہاں، حکم کر۔ شام والی سائیڈ لمبی زندگی۔ الہی۔ پاکستان کے شہباز ذاکر کی قبر ہے۔ بے شک جی، میری مجال۔ فریش ہو کے۔ اچھا، میں پڑھ ݙیساں۔ ویرن، کیا ناں ہے تیرا؟ مرید عباس۔ مرید عباس، ناراض ہی نہ تھیویں۔ انہاں چوں کوئی چپ کر ڳیا، تیری میری ساتھی کو ونڄائی۔ ہاں۔ آ وت اڄ پڑھوں۔ حسین تیکوں حسین سمجھاں، حسین دے وچ او ڳالھ کائنی۔ جمیل آکھاں تاں اوندے وچ وی تیݙی طبع دا جمال۔ شاباش، شاباش۔ ٻولی ٻچڑا، ٻولی، ٻولی، ہݨ ہتھ آوی۔ حیدری۔ اے تیرے سلامت رہن۔ زبان سے پہلے یہ دل بولا۔ علی مولا۔ جی۔ زمین پر ضمیر فلک بولا۔ کل ایمان بولو نعرہ حیدری۔ حیدر بھرا جتنا حکم کریسیں میں پڑھساں۔ میکوں صرف ایں قافیے دی قیمت گھنا ݙے۔ میکوں ذاکر سمجھو، میکوں نوکر سمجھو، میکوں شہید دا بھرا سمجھو، میکوں حسین دا ماتمی سمجھو۔ میں مبارک سامݨے ٻیٹھے، ہݨے مبارک نال میں اپݨی اماں مرحومہ دے بارے اچ نا گفتگو ٻیٹھا کریندم۔ اے علم تے ہتھ ہے۔ میں آکھیا یار، اے لڑائیاں ہݨ شروع تھئین۔ میں اوں ویلے ستویں پڑھدم، جݙاں پہلی واری ماں میکوں نماز پڑھائی ڳئی۔ اے علم تے ہتھ ہے، میکوں اڳلا ثانہ آوے جے میں کوڑ ماراں۔ جݙاں اڄ توں 40، 45 سال پہلے ماں میکوں نماز پڑھائی ہئی، اوں ویلے علی نال پڑھائی۔ میکوں اڳلا ساہ ہی نہ آوے جے میں تیری داد واسطے، تیرے یقین واسطے کوڑ ماریا ہووے۔ حیدری! تلا، تلا، خیبر، خیبر۔ حیدر! تلا، تلا، خیبر، خیبر۔ سارے ٻولو نعرہ حیدری۔ پر ہک قافیے دی قیمت نزاکت چاہیدی ہے۔ ہک قافیے دی قیمت عاشق چاہیدی ہے۔ حسن جیوو، واسطہ وے ٻچڑا ایں ذکر دا۔ ہک لفظ دی قیمت چاہیدی ہے، اوندے بعد جتنا آکھسو اتنا پڑھسوں۔ حسین تیکوں حسین سمجھاں، حسین دے وچ او ڳالھ کائنی۔ مظہر جیوو، جمیل آکھاں تاں اوندے وچ وی۔ اشفاق حیدر وت ہݨ ٻیٹھا تاں ہے ساری عمر۔ ہک قافیہ توں ٻئی مرضی دا سݨ۔ جمیل آکھاں تاں اوندے وچ وی تیݙی طبع دا جمال کائنی۔ میں تیݙے ویہڑے دی ونڈ توں صدقے، میں تیݙے ویہڑے دی ونڈ توں صدقے، تیݙا تاں اصغر علی ہے مولا۔ شاباش، شاباش، شاباش۔ میری سوچ توں وݙی داد ہے۔ بیٹا جی، پلیز ہیلپ می۔ ہاں، پڑھے لکھے بچے، مہربانی کرو میرا ٻچڑا۔ شالا اے ہتھ اُچا رہوی۔ میں تیݙے ویہڑے دی ونڈ توں صدقے، میں تیݙے ویہڑے دی ونڈ توں صدقے، تیݙا تاں اصغر پندا کھڑا، میکوں خالی نہ ولاویں۔ جیکوں ٻولݨا آوے، کوں اصغر دی قسم ٻولیسی۔ میں تیݙے ویہڑے دی ونڈ توں صدقے، تیݙا تاں اصغر علی ہے مولا۔ اوندا الاوݨ پیا ݙسیندا اے، 6 مہینے دا ٻال ہے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ شالا اے ہتھ اُچے رہون۔ شالا میرے پتراں دے شہر آباد ہوون۔ اے ہتھ اُچے، میر مختار، سلام ہی میرا۔ جی۔ حق، حق۔ اللہ کر۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حیدری۔ پوری طاقت نال ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ۔ ذاکر بݨ کے نہیں، بھرا بݨ کے پیا آہداں میں، ہی بسم اللہ دا واسطہ ای، ہک شعر اٹھی کے سݨیں۔ جیویں کھڑو ڳئے نا اظہر بھرا، حسین عزتاں ݙیوی تے عزاداریاں نصیب ہوونی تے بھرا جیندے رہو۔ میں ذکر تے ہتھ رکھی کھڑاں۔ میں عاشق شعر پڑھݨ واسطے مبارک لوندا وداں۔ میکوں ذکر دی قسم ہے، میں شعر پڑھݨ واسطے لوندا پیاں۔ میں منبر دے غلاف وچ ہتھ پائی کھڑاں۔ 16 سال تھی ڳئے میکوں اے کلام آکھیاں۔ میں ہݨ تئیں ݙو واری اڄ تئیں اے شعر پڑھے۔ زندگی تریجھی واری پڑھوں ہا، نہ میکوں معیار دا بندہ ݙسے، نہ میں شعر پڑھے۔ ڳالھ کائنی، کمال کائنی، 6 مہینے دا ٻال کائنی، جیندے خدا لوح تے نی لکھے، جیکوں محمد ولایا خالی، تیں اوکوں ست پتر ݙے ݙتے ہن، اے تیݙی کھیݙ ہے، کمال۔ صدقے، ہتھ اچے، ہتھ اچے، علی حق، علی حق، علی حق، حق۔ جتی واری آکھ میں پڑھاں، جتی واری آکھ میں پڑھاں۔ عاشق جیوو، مبارک جیوو، ہائے میری، مختار پیر سلام ہی ہے میرے۔ ایکوں تھوڑا گھٹ کر یار، مہربانی کر بھائی۔ زندگی ہووی، میرا بچڑا زندگی ہووی۔ حضرت جی او حمزہ صاحب، الفت عباس، بہروں ہتھ چا، ہتھ چا، ہائے علی۔ اشفاق کوں آکھ ایندی داد حق بݨدی ہے تاں سر ہلاوے چا۔ آہدے جے حق بݨدی ہے تاں سر ہلاوے چا۔ او آہدے میں ہتھ چائی ٻیٹھاں۔ ہتھ بلند کر کے نعرہ۔ آہا، ہائے علی۔ شالا ایہو جہے عزت دار میزبان ہی جیون۔ لیاقت جیوو میرا بچڑا، جیوو۔ نسلاں دی خیر ہووی، جھولی آباد رہی۔ جیندے خدا لوح تے نی لکھے۔ جیندے خدا۔ اچھا، میری ڳل یاد رکھائے، لوحیں ݙو ہن۔ ہک لوح محفوظ ہے، ہک محو و ثبت ہے۔ ڳالھ سݨو، پوری رات ہکو شعر پڑھدا رہے، وت ہی تھوڑا۔ میں صدقے۔ میں شعر ولا پڑھداں، اگر میکوں ہک ڳل کرݨ ݙے۔ لوحاں ݙو ہن، ہک لوح محو و ثبت ہے، ہک لوح محفوظ ہے۔ محو و ثبت او لوح ہے جیندا فیصلہ کہیں ویلے لکھیا ویندے، کہیں ویلے مٹایا ویندے، کہیں ویلے سلمان دے آکھے تے لکھیا جا۔ بدنصیب ہے او بندہ جیندی مائی شیعہ ہئی تے او ہتھ ہی نہیں چاتا۔ ہتھ چاویں ہا، ہتھ چاویں ہا۔ ہاں، میں کیڑھے کسے منگدا پیاں، آ تاں میرا حق ہے۔ اللہ اکبر۔ لوح محو و ثبت او لوح ہے جیندا فیصلہ کہیں ویلے لکھیا ویندے، کہیں ویلے مٹایا ویندے۔ کݙہیں سلمان دے آکھے تے لکھا، کݙہیں حبش دی ملکہ دے آکھے تے مٹا۔ سعید بچڑا، سعید بچڑا، جگ جگ جیوو۔ کہیں ویلے حبش دی ملکہ دے آکھے تے مٹا ݙتا۔ شیراز ٻول نہ میرے نال۔ ہک لوح لوح محفوظ ہے، جیندا فیصلہ محفوظ رہندے۔ اے بدنصیب مدینے دی ڳلی اچ ودا ہئی تے لنگھدے ودے ہن پتر بتول دے۔ تے ایکوں روندا ݙٹھے حسین۔ اظہر بھرا میرا ٻہوں نقصان کرے تے ایہو بھی اڳلے سال میکوں 4 اپریل تے نہ سݙے، نہ سݙے، میں جو آپ بانی ہاں۔ میں آپ آیا ٻیٹھا ہوساں، تیݙے سݙݨ دا میں محتاج ہی کوئی نہیں، میں اپݨے پیو دی قبر دے سانگے آوݨے۔ میں تیݙی سݙݨ دا، تیݙی دعوت دا محتاج ہی کوئی نہیں۔ تے منبر تے کھڑا تھا، تیݙے پنڈ اچوں بندے کوں میݙے سݨدا دا ہی کوئی نہیں، اللہ چپ کر ڳیا۔ اے روندے ودے ہن تے حسنین لنگھدے پئے ہن۔ تے روندا ݙٹھے نا حسین۔ بھرا دی اکھ اچ اکھ پا کے فرمایا سے، نانے دے بوہے توں بندے روندے ویندن، کھلوا نہ چھوڑاں۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ ایندے نال اچھی ہے نا۔ اے خان محمد علی خان دی قبر ہے۔ اے پتہ لڳدے نا عزت دار معین آباد جیوو۔ اے پتہ لڳدے نا بھئی میزبان کیا ہوندے، مجلس کیا ہوندی ہے۔ ہائے نبی۔ صدقے، صدقے۔ میکوں ݙیکھیں ہا، ویرݨ میݙے نال ٻولیں ہا تھوڑا جیہا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ امام حسین دا اوندی قدرت تے اتنا قبضہ تے ہے نا۔ آہا۔ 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 میں بسم اللہ۔ حسین فرمایا، کھلوا نہ چھوڑاں۔ تے نیڑے لڳے ہیں۔ پچھے نے عبد خدا کیوں ودا رونیں؟ پیر مختار، ڳالھ نویں نی، لفظ نویں ہوندن۔ میری محنت ضائع نہ تھیوے۔ میں ہک آس تے کھڑاں، بھئی کچھی میݙے معیار توں اتے لڳی آئی ہے تاں میں ہک جملہ آکھاں۔ روندا کیوں ودیں؟ آکھے ٻچے میݙا راہ چھوڑ، روواں نہ روواں میݙا ذاتی مسئلہ ہے۔ حسین مسکرا کے فرمایا، جݙاں تقدیر ہی راہ چوں ہٹ ڳئی، وت روسیں۔ انتظار پیر یار میݙا حق ہے، میݙا حق ہے تاں ٻولو، میݙے پیچھے ٻیٹھے ہو، میݙے تے ناراض ہو۔ ٻولو مت، حیدری۔ اے محمد، جی نزاکت، جی مرید، جیو، جی، جی، جی پیر، جی پیر۔ سلام ہی نے، عاشقاں جیو حسن۔ اللہ اکبر، اللہ اکبر، پتراں دے شہر ہوں۔ انہاں بندیاں میݙا حق ادا کر چھوڑے، قرآن دی قسم ہے۔ انہاں سارے بندے توں ودھ کے میکوں ہیں چونڈی چوں داد آئی۔ حسین فرمایا، جے تقدیر ہی راہ چوں ہٹ ڳئی، وت روسیں نہیں۔ آکھیس کیا مطلب؟ حسین فرمایا، سنڄاݨ، اساں نبی دے نواسے، علی دے لاݙلے، سیداں دے ٻچڑے، جنت دے سلطان، کائنات دے حکمران، تہاݙی خلقت دا سبب، تہاݙی تخلیق دا باعث۔ ہائے، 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 ہائے۔ تہاݙی خلقت دا سبب، تہاݙی تخلیق دا باعث۔ جݙاں او کن ودا آہدا ہئی، لہجہ ساݙا ہئی۔ مر ڳیو، مک ڳیو، تھک ڳیو، گھبرا ڳیو، لڳے ڳیو۔ کیا بݨ ڳئی ہے؟ جݙاں او کن ودا آہدا ہئی، امر دا لہجہ ساݙا ہئی۔ کیوں ودا روندیں؟ آکھیس سلطان معظم دی بارگاہ اچ ڳیا اولاد منگݨ واسطے۔ انہاں فرمایا، تیݙی قسمت اچ اولاد کوئی نہیں۔ میں لوندھا نہ ونڄاں، ہک واری تاں ہتھ کھولیں ہا۔ متاں میں ملتان تئیں لوندھا ونڄاں، میں میݙے سامݨے ٻیٹھا ہئی تے زمین جنبد نہ جنبد گل محمد۔ ہاں، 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 میݙے ݙیکھ۔ آکھیس سلطان معظم دی بارگاہ، سلطان رسالت دی بارگاہ اچ ڳیا تے اولاد منگی نی۔ انہاں فرمایا، تیݙے مقدر اچ اولاد نہیں۔ حسین ایویں ݙٹھے بلا تشبیہ، فرمیندن، کلہا ڳیا ہاویں یا کہیں کوں رلا کے ڳیا ہاویں؟ کلہا ڳیا ہاویں؟ مظہر شفقت، میݙا منبر تے اعلان ہے، اظہر بھرا، میں ذاکری رعایت نہیں منگدا، میݙا حق نہ بݨے کوئی نہ ٻولے، حق بݨے کوئی چپ نہ رہوے۔ کلہا ڳیا ہاویں یا کہیں کوں رلا کے ڳیا ہاویں؟ کوئی وکیل کر کے ڳیا ہاویں؟ آکھیس نہ، ڳیا تاں کلہا۔ حسین فرمائے، کیوں؟ آکھیس شہر اچ پہلی واری آیاں، جیب اچ پیسے کونی، محنتانہ ݙیوݨ دی ہمت کائنی، وکیل کرݨ دی طاقت کائنی، بندہ میݙا سونہاں کائنی، کلہا نہ ونڄاں تاں کیکوں لا ونڄاں؟ ایں آکھے بندہ میݙا سونہاں کائنی، بندہ میݙا واقف کائنی، تلیاں ٹیک کے اٹھے پتر بتول دا۔ ایندی اکھ اچ اکھ پا کے فرمیندن، ڄل میݙے نال، جیندا کوئی نہ ہووے اوندا حسین۔ شاباش، شاباش، شاباش۔ ٻولی، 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 ٻولی الفت، گھبراویں نہیں۔ شاباش حسینی۔ ہائے، انتظار پیر، خدمت ہتھ ہی، سلام ہی میݙے۔ جیکوں علی آکھݨ دے ہتھ آوے، حیدری۔ لبیک۔ لبیک یا حسین۔ لبیک یا حسین۔ رل کے، رل کے۔ چنڳیاں ماواں دے ٻچڑے، حیدری۔ جیندے رہو، بھرا وسدے رہو، نظر توں محفوظ رہو، دشمناں توں محفوظ رہو۔ شالا کنڈ خالی نہ ہووے میݙے پتراں دی، جیندے رہو میݙے ٻچڑے۔ اللہ اکبر۔ فرمیندن ڄل میݙے نال، جیندا کوئی نہ ہووے اوندا حسین ہوندے۔ ایکوں نال رہنے تے دربار داخل تھین۔ اللہ اکبر۔ صاحب ریاض القدس آہدے، بس ایویں حسین دا پہلا قدم اندر ہے تے محمد منبر توں اٹھݨ لڳے۔ رس نہ پوائے۔ ایݙی وݙی قبر دے محابے نال ہک جملہ میں آہدا پیاں، ناراض نہ تھیوائے، بندے ݙو تے ݙو چار دے ثقلین بھرا عادی تھی ڳئن۔ ہک تے ترائی چار تھیندن۔ اوکھی ڳالھ تے ٻولیندے ٻچڑا۔ اساں اوکھی ڳالھ کرݨ والے بندے کݙے لڳے ونڄوں؟ حسین کوں آندے ݙٹھے تے نبی اٹھن۔ واسطہ ای ایں ذکر دا جے تیکوں سمجھ آوے تاں ہتھ کھولیں، تیکوں علی دی قسم ہے، نہ سمجھ آوے تاں میݙا اپݨا مقدر۔ اٹھدا ݙٹھے سلطان انبیاء کوں حسین، ایویں ݙوہیں ٻاہیں پھیلا کے حسین آکھے، نانا، نانا۔ شاباش، شاباش، شاباش۔ تیݙا اپݨا معیار ہے، میݙا اپݨا معیار ہے۔ میں ہک مجلس واسطے اپݨے معیار توں تلے نہ آ سڳدا مختار پیر۔ ہاں، جیکوں سمجھ آئی ہے، او ٻولے سہی۔ کاشف ٹیبہ میݙے پتراں دی خیر ہووے۔ حسین آکھے، نانا، نانا، اچھݨا نہیں۔ بدقسمت ہے او بندہ عاشق جیندی ماء شیعہ ہئی تے ہݨ اوندی زبان نہ ٻولی، ہتھ نہ اٹھیا۔ محمد فرمائے، میں کوئی پہلی واری پیا اٹھدا؟ ہائے، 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 ہائے۔ شاباش، شاباش۔ پتراں دے شعر ہوندے۔ محمد فرمائے، میں کوئی، آؤ، آؤ، بسم اللہ۔ میں کوئی پہلی واری پیا اٹھدا؟ میں ہمیشہ تیکوں اپݨی بذت دی بذت سمجھے، ہمیشہ تیکوں جز دی جز سمجھ کے احترام کیتے۔ حسین ݙوہیں ہتھ ٻدھن، ہتھ ٻدھ کے آکھس، میں اوں حیثیت نال آیا نہیں، میں وکیل ہاں، تساں قاضی ہو، اے بے اولاد مدعی ہے، اے دربار عدالت ہے، عدالت دا تقاضا ایہو ہے بھئی قاضی ٻیٹھا رہوے۔ ہائے، ہائے، اے کوئی جیکوں ذاکری سمجھ آندی ہووے، ذاکراں دے گھر کھڑا، ذاکراں دے بوہے تے کھڑا، سلطان ذاکر دا بوہا ہے۔ حسین فرمایا، عدالت دا حق ایہو بݨدے، عدالت دا تقاضا ایہو ہے بھئی قاضی ٻیٹھا رہوے۔ نبی فرمایا، کیا مقدمہ، کئی عدالت؟ اے بے اولاد ہے، شام توں آئے۔ تساں ایکوں نہ کیتی، تساں آکھیا تیݙی قسمت اچ اولاد کائنی۔ محمد فرمایا، میں آپ لوح محفوظ تے ݙٹھے، محو السب تے ݙٹھے، ایندے مقدر اچ اولاد ہئی نہیں۔ حسین ہتھ ٻدھ کر کے محسوس نہ کرائے، ہووے ہا، اتھاں کیا کرݨ آوے ہا۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ شاباش، شاباش، شاباش۔ میݙے پتراں دے شعر آباد ہوون۔ اصغر جیوو، اشفاق حیدر ہتھ اچے بھئی۔ اللہ اکبر۔ حسین آکھے، ہووے ہا، اتھاں کیا کرݨ لڳا آوے؟ نبی فرمائے، ہے جو کوئی نہ، ݙوہاں لوحاں تے ݙٹھے۔ ݙوہاں لوحاں تے ݙٹھے، میݙے مقدر اچ اولاد ہے کوئی نہ۔ لوح محفوظ تے اولاد کائنی، لوح محو السب تے اولاد کائنی۔ شعر میں ولا پڑھواں، جملہ میں آکھواں، میں ݙاڈھی بݨ کے پندا پیاں، اے میں جھولی پھیلائی کھڑاں، واسطہ علی دے پتراں دا۔ تیݙے عقیدے اچ گنجائش ہووے تاں ٻولیں، نہ ہووے تاں نہ ٻولیں۔ نبی فرمائے، لوح تے لکھیا کائنی۔ حسین فرمائے، نہ، نہ، ولا ولا جو آہدے لوح تے لکھیا کائنی، اے لوح تے اساں آپ نہیں سے لکھدے۔ ہائے، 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 ہائے۔ صدقے، صدقے، صدقے۔ شاباش، شاباش۔ پتراں دے شعر ہوندے۔ غازی اس طرح نہیں، غازی اس طرح نہیں، ذکر نصیب ہووی، عزاداری نصیب ہووے۔ حسین آکھے، بار بار جو فرمیندے، لوح تے کائنی لکھیا، لوح تے کائنی لکھیا، لوح تے کوئی ٻیا لکھدے؟ اساں نہیں سے لکھدے۔ جݙاں لکھدے ہی اساں، اے وت ساکوں سوچݨ دی کہیں دیر ہے۔ بھئی لوح تے کون لکھیا؟ حسین آکھے، لوح محفوظ بھی، محو اثبات بھی، کوئی دونوں کی گر ترجمانی کرے۔ نبی فرمائے، حسین، لوح محفوظ بھی، محو اثبات بھی، کوئی دونوں کی گر ترجمانی کرے، کاتبانِ مقدر کی تحریر ہے، بے پسر یہ بسر زندگانی کرے۔ مسکرا کر وکیل امیں نے کہا، قاضیِ محترم مہربانی کرے، میں عدالت سے درخواست کرتا ہوں کہ اس کے حالات پہ نظرِ ثانی۔ ہائے، ہائے، ہائے۔ اے کوئی بندہ جیکوں وکالت سمجھ آندی ہووے، اے کوئی بندہ جیکوں وکیل دے معنی آندے ہوون۔ جتنے ہتھ حسین دے ہن اتنے اچے، حیدری۔ نوکر جو، نوکر جو۔ نظرِ ثانی دا علیحدہ گل۔ ہائے، ہائے، ہائے۔ قصور بھرا کے نظرِ ثانی دا علیحدہ مزہ ہے۔ علیحدہ ہوندی داد ہے۔ ڳالھ کائے نہیں۔ جمیل آکھاں تاں اوندے وچ وی تیݙی طبع دا جمال کائنی۔ میں تیݙے ویہڑے دی ونڈ توں صدقے۔ تیݙا تاں اصغر علی ہے مولا، اوندا الاوݨ پیا ݙسیندا ہے۔ اے 6 مہینے دا ٻال کائنی، جیندے خدا لوح تے نہیں لکھے۔ جیکوں محمد ولایا خالی، تیں اوکوں ست پتر ݙے ݙتے ہن۔ اے تیݙی کھیݙ ہے۔ کمال کائنی۔ کلپ بݨاویں، کلپ بݨاویں، جنہاں کوں ݙا آندے کلپ بݨاوݨ دا، جنہاں کوں کلپ ونڈݨ دا ݙا آندے۔ فجر نہ تھیوݨ ݙیویں، میݙے گݙی اچ ٻہوݨ توں پہلے کلپ پوری دنیا چل ونڄے۔ کمال کائنی، مجال کائنی، ڳالھ کائنی، ٻال کائنی، اے تیݙی کھیݙ اے، کمال کائنی۔ شوکت رضا شوکت ناں ہے میݙا، کہیں ماتمی دی جتی تلے لکھے شوکت، تے میں کھڑا آہداں علی دا ٻچڑا، تیݙی محبت دی بکھ وی سکھ ہے، تیݙی ولا دی اے تس وی چس ہے، جیڑھا تیݙے عشق ٻاجھ لبھدا ہے، او رزق ہرگز حلال۔ شاباش، شاباش، پتراں دے شاعروں نی، نعرہ حق اچے رانی، جی لالا، صدقے، اللہ اکبر۔ سارے ٻولو حیدری۔ تیݙی محبت دی بکھ وی سکھ ہے۔ جیڑھا تیݙے عشق ٻاجھ لبھدا ہے، او رزق ہرگز حلال کائنی۔ ذاکری ہو، شاعری ہو، منقبت خوانی ہو، حسین دے عزاداری ہو، میݙے میزبانی ہو۔ اڄ ساری کچھی میݙی میزبان ہے۔ تے میں کوئی انڈیا چوں نہیں آیا کھڑا، میں کچھی دا۔ بھاویں میں لندن ودا پڑھاں تے بھاویں ڈنمارک ودا پڑھاں، میݙی میت دے وارث تساں ہو۔ ایویں نا، میں کچھی دا، میں جو ملتان دا، میں کیڑھا مدینیوں آیا کھڑا۔ ٹھیک ہے نا؟ میکوں واسطہ، میں تہاکوں واسطے میݙے ذکر دی عزت دا۔ کم بڑا اوکھا ہے، میݙی مدد کرائے، بھاویں ہک بندہ ہی ٻولے، مرید عباس ٻولیں ضرور۔ میں کھڑا آہداں حسین بندیاں دے وچ یقیناً خدا دے وانگوں توں لا شریک ہیں۔ توں آپ اپݨی مثال ݙسدا ہیں، حسین تیݙی مثال۔ ہائے، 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 ہائے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کتنا شکریہ ادا کراں یار انہاں ہتھاں دا، انہاں بزرگاں دا کتنا شکریہ ادا کراں یار۔ اللہ اکبر۔ محمد چٹیاں ݙاڑھیاں تے ہتھ اچے۔ بندیاں دے وچ لا شریک۔ او بندیاں دے وچ لا شریک۔ میں شعر ہی توں اڳاں پڑھ لیساں، ول بھرپی اپݨی جگہ تے۔ ناراض نہ تھیویں۔ بھرا برادری اپݨی، میں تیݙا بھرا ہاں، توں میݙا بھرا ہیں، قبر دی رات تے اساں ݙوہیں ہک ٻئے دے بھرا ہیں۔ او ڳالھ ٻئی ہئی۔ شعر میں توں وݙا پڑھ لیساں، اے چپ کر کے ناراض نہ تھیویں۔ میں پوسیں لڑ، او بے نیاز ہے تے نال اوندے حسین کیتی ہے بے نیازی۔ خدا جو آکھائے حسین کجھ منگ، حسین آکھائے سوال۔ علی حق، حق۔ صدقے، صدقے تیݙے سݨݨ توں کچھی، تیݙے جوڑاوݨ دا صدقہ۔ جتی واری حکم کر، نوکر جو، او بے نیاز ہے تے نال اوندے۔ سلام ہے، سلام ہے تیݙے سݨݨ کوں۔ جی ٻچڑا، اے بزرگ جیون یار، اے معیار قائم رہون یار۔ انہاں پتراں دے شاعراں والو، جی میݙا ٻچڑا۔ او بے نیاز ہے تے نال اوندے حسین کیتی ہے بے نیازی۔ خدا جو آکھے حسین کجھ منگ، حسین آکھے سوال۔ حسین ہنج دے عوض جے خلد برین ݙیندا ہے تاں سوچݨا کیا؟ تماشا نہیں بݨ ڳیا؟ پورے ملک جتھاں ویندے ہکو سوال ہے، ہے سئیں تساں فلاݨی جاہ تے پڑھے، فلاݨے علامے پڑھے، فلاݨے ذاکر پڑھے، فلاݨے خطیب پڑھے، اے کل اظہر خان کھڑا پڑھدا ہئی، اڄ تساں پڑھ ݙتے، کل فلاݨے ذاکر پڑھے، فلاݨے ذاکر پڑھے، پیر عامر ربانی ہݨے پڑھدا کھڑا ہئی، ہک ہنج دے بدلے جنت، ہک ہنج دے بدلے جنت، ہک ہنج دے بدلے جنت۔ اے مذاق نہیں، جنت کوں مذاق نہیں بݨا ݙتا، بندے دا بچاوݨ۔ تیݙی اے لڑائی میݙے نال بݨدی نہیں، تیݙی لڑائی اوں تاجر نال بݨدی جیڑھا اتنی سستی وچیندے۔ بندے دا بچاوݨ۔ ہاں۔ علی حق۔ منگ۔ میݙے کول حوالہ منگ، میں اکھیں نال نہ پڑھیا ہویا، میں تیکوں کتاب نہ ݙیواں، میں تیکوں حوالہ واٹس ایپ نہ کراں، میکوں کچھی کھڑو کے گولی مار ݙے۔ میݙے حصے دا کم ہے، میں پڑھ کے پڑھاں۔ اڳلی ذمہ داری اوں تاجر دی، او ایݙی سستی ݙیندے، میں کیا کراں؟ اچھا، ایں مکدے، اے کپڑا میݙا ہے۔ میݙا ہے کوئی نہ، آغا محمد دا ہے، متاں شروع تھی ونڄے، پکا تھی ڳئے۔ محمد توں منگ کے آیا کھڑا۔ ولا ݙیساں، گھبرا نہ، اوندا ہاں لے ڳئے۔ میں آکھیا کپڑا میݙا ہے، اوندا ہاں لے ڳئے۔ ولا ݙینا، ولا ݙینا۔ جی ہاں۔ سلام ہی نے بڑا نکتہ ݙتے نے، بڑی بڑی انڈیکیٹ کیتے نے۔ آکھیا گھڑی پئی نا، اوندا خیال کرے۔ بڑا سمجھیا استاد جی، اوہی سمجھ ڳئے جیندا آکھیا۔ ہائے حیدری۔ اچھا، ہک تہاکوں ٻئی ݙساں۔ اڄ میری گھڑی تے ہتھ نہیں سی پیا، میرے قاضی دی گھڑی لا گھدی ہے۔ ہائے حیدری۔ اے عزیز طالب نے، اے کپڑا میݙا ہے۔ میں بازاروں گھدے 100 روپے دا۔ ٻہوں سوری۔ بھائی میکوں آہدے کپڑا میکوں 200 دا ݙے۔ میں نہیں ݙیندا۔ اے عزیز آہدے میکوں 500 دا ݙے۔ میں نہیں ݙیندا۔ حسینی آہدے 2000 دا ݙے۔ میں حسین دا ذاکر ہاں، میرا موڈ نہیں، میں نہیں ݙیندا۔ بھائی مختار شاہ ذاکر امام حسین دا تے میں ٻہوں احترام کرینا۔ میں لہنا ممبر توں، میکوں آہدے اے 10 آلا نوٹ ہے تے کپڑا میکوں ݙے۔ میں ݙے ݙینا۔ نزاکت ٻچڑا، جیویں 2000 دا نہیں ݙیندا۔ میں مختار پیر آہدے 10 روپے ݙیساں تے کپڑا ہی ݙے، تے میں ݙے ݙینا۔ میں کپڑا مختار پیر کوں ݙے کے گلی کول ونڄاں تے بندہ میرے نال لڑ پووے، یار توں بڑا ہی بے وقوف ہیں، 2000 دا نہیں ݙتا تے 10 روپے دا ݙیندا پئیں۔ تیکوں قسم حسین بادشاہ دی، میکوں ذاکر سمجھ کے ساتھ ہوندے وے، سچ دی ڳالھ کریں۔ او بندہ چٻل نہیں جیڑھا میرے نال لڑ پووے۔ اے کپڑا میݙا ہے، میری مرضی میں 2000 دا نہ ݙیواں، میری مرضی میں 10 روپے دا ݙیواں۔ جنت اللہ دی ہے، اللہ کولوں حسین مل گھدی ہے۔ حسین دی مرضی 1000 رکعت تے نہ ݙیوے، حسین دی مرضی ہک آیت تے ݙیوے، توں کون؟ نہیں سمجھ آندی پئی، نہیں سمجھ آندی پئی، نہیں سمجھ آندی پئی۔ نہ، نہ، متاں میرے ونڄݨ توں بعد قسور میرے تے فتویٰ لاون تے تیرے بوہے تے آ کھڑوون۔ بھئی اوں آکھیا جنت ملدی نہیں نماز نال، ملدی ہے۔ حسین دے معیار دی نماز گھن آ، جنت گھن ونڄ۔ ہائے، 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 ہائے۔ واہ مرید عباس واہ۔ حیاتی ہووی یار۔ صدقے کچھی۔ جی، جی، جی۔ اللہ اکبر۔ میرے بابے تے میری اماں دے درجات بلند ہووے۔ اللہ اکبر۔ ہاں شیراز۔ حسین دے معیار دی حبیب والی نماز گھن آ۔ جون والی نماز گھن آ۔ عابد صافی والی نماز گھن آ۔ سرکار شعلہ والی نماز گھن آ۔ ابن قین والی نماز گھن آ۔ حسین دے معیار دی نماز گھن آ تے جنت گھن ونڄ۔ نہیں تاں بندے دا ٻچہ بݨ۔ جیڑھی شے ایݙی اوکھی اوکھی قیمتاں تے ملدی ہے، او تیکوں ہائیں تے ݙیندے، شکریہ ادا۔ تے ہک ٻئی ڳالھ ای میں ݙساں، ویندا میں پیاں، مجلس میں مکائی کھڑاں، میں مطمئن کھڑاں، میں 35، 36 منٹ دے نیڑے لڳ ڳیاں، راضی رہویں وی رہݨ۔ ہک ڳالھ ٻئی اڄ تیکوں شوکت ݙسی ونڄے، اڄ توں بعد دھوں قسم چا کے نکل ونڄ پئی اے، نی سݨنا ایکوں نہ سݨیں، ڳالھ کھری کھری اے، جے تیں کپڑا گھنݨے ایہو، تاں اے میرے کول ہے۔ توں وی چپ کر ڳئی تے میرے ایندی طاقت پڑھݨ تے دل تھی ڳئے۔ جے تیں کپڑا گھنݨے ایہو، ایندا مالک میں آں، اے کپڑا میرے کول ہے۔ اے کائنی اظہر خان کول، اے کائنی پیر مختار کول، اے کائنی محمد کول، اے کائنی نزاکت کول، اے میرے کول ہے۔ جے ایہو کپڑا گھنݨی تاں میرے بوہے تے آوݨا پوسی، میرے کول منگݨا پوسی۔ یا تاں کمپنی کوں آکھ، مل مالک کوں آکھ، فیکٹری آنر کوں آکھ، تیرے واسطے ایہو جیہا کپڑا ٻیا بݨاوے، ورنہ ایہو گھنݨے تاں اے میرے کول ہے۔ یا اللہ کوں آکھ، تیرے واسطے جنت ٻئی بݨاوے، ورنہ جیڑھی بݨ ڳئی ہے او حسین دی۔ ہائے، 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 ہائے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ حق۔ جی اشفاق حیدر۔ ڳالھ کائنی۔ میݙا نعرے تے ہاں نہیں ٹھرا۔ امام حسین دے بے گناہ خون دی قسم، جو پڑھدا کھڑا ہے، ساݙے عقیدے دی ترجمانی کریندا پیا۔ تے تہاݙے تے نعرہ امانت ہے، جیویں نیوے مرے تے ڈھلا، یا علی، کیا ہے؟ گھر پوری طاقت نال ماں نادی علی پڑھ کے ݙدھ پلائے، ایں نعرے دا صدقہ سارے جنتی ٻیٹھے ہوئے، مولا ساریاں کوں دوار بݨا دی، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ایݙا سوہݨا نعرہ لائی، میں اکھیں نال پڑھے، علامہ رجب علی فرمائے، کݙیں کہیں مجلس اچ، کہیں محفل اچ، کہیں بزم اچ 15، 20، 35، 40، 50، 100 بندہ رل کے ہتھ چا کے نعرہ چا لاوے، جبرائیل امین عرش دے فرشتے کوں کٹھا چا کریندے تے آہدے، آؤ زیارت کر گھنو، ہکی جا تے اتنے حلالی ولا نہیں۔ ہتھ اچا، حیدری۔ صدقے۔ درہ، درہ، خیبر، خیبر۔ حیدر۔ سارے ٻولو۔ اے ریاست دا نعرہ ہے، ریاست دی پہچان ہے نعرہ۔ علی سوہݨا امام ہے۔ انعام جیڑھا ملݨے تاں کوئی ہی دنیا تے ملدا پئے۔ اڳوں وی تہاݙی عزت ہووے، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سب کا مولا، سب کا رہبر۔ سب کا مولا، سب کا رہبر۔ حیدر، حیدر، حیدر۔ سب کا مولا، سارے ٻولو۔ سب کا رہبر۔ حیدر۔ فاتح خندق، فاتح خیبر۔ فاتح خندق، فاتح خیبر۔ درہ، درہ، خیبر، خیبر۔ حیدر۔ نعرہ۔ رل کے۔ ڳالھ کائنی۔ جمال کائنی۔ سنبھال کائنی۔ حسین تیݙی مثال کائنی۔ خدا جو آکھئے حسین کجھ منگ، حسین آکھئے سوال کائنی۔ حسین ہنج دے عوض جے خلد برین ݙیندا ہے تاں سوچݨا کیا؟ حسین تے رب دا معاملہ ہے جناب، ساݙی مجال۔ اللہ اکبر۔ اشفاق حیدر ہتھ اچا ہی راہوے یار۔ اللہ اکبر۔ حسین تے رب دا معاملہ ہے۔ حسین تے رب دا معاملہ ہے۔ جناب ساݙی مجال کائنی۔ غضنفر بھرا ہک لفظ ہے آل، عربی اچ۔ الف مد آ، لام آ، کوف آل۔ اوندا مطلب ہے ٻال، ٻچے، فیملی، خاندان، اسرہ۔ ہک ہے عربی، انگلش اچ ALL آل۔ میں یار سکول نہیں ڳیا، میکوں ݙسیں دا کیا معنی ہے؟ ݙس، یکے، سارے، ٹوٹل، پوری فیملی یا پورے دے پورے جتنے لوگ ہیں۔ تمام، شاباش، جیڑھا ٻولے تمام اوندا شکریہ۔ اے سنی شیعہ کتاباں لکھا ہے، ولائے آل نبی ہے واجب۔ بندہ بݨ، رسول آکھیا تاں آل دا ہئی، مگر او انگلش دا آل کائنی۔ ہوئے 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 ہوئے۔ اے میری ڳالھ ہی نہیں سمجھی یار۔ انتظار پیر میں جلدی جا تھی ڳیا۔ تئیں غور ہی نہیں کیتا۔ جی ٻچڑا، جی ٻچڑا، شالا اے ہتھ اچے رہون۔ جیوو کشور، جی اشفاق، جیوو۔ اور فتح باز، حیدری۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے شیعہ سنی کتاباں لکھا ہے، ولائے آل نبی ہے واجب۔ رسول آکھیا تاں آل دا ہئی، مگر او انگلش دا آل کائنی۔ سخی قلندر دے پاک قدماں دی پاک جنبش دا فیض ݙٹھئی؟ سخی قلندر دے پاک قدماں دی پاک جنبش دا فیض ݙٹھئی؟ سخی نے گھر گھر علم لوائے ہن، اے دین ہے بس دھمال کائنی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے، تھک ڳئے ہو، تھک ڳئے ہو، تھک ڳئے ہو، حسین دی قسم ہے، تھک ڳئے ہو۔ صدقے۔ اے شوکت عشق ہے جو میں وی کݙاہیں تے کجھ کجھ حسین لکھداں۔ اے شوکت عشق ہے جو میں وی کݙاہیں تے کجھ کجھ حسین لکھداں، وگرنہ ہݨ تئیں قلم دی اکھ اچ حسین دے خد و خال۔ 39 عشرے میں پڑھی کھڑاں۔ 40 سال دی نوکری اچ جامعہ جعفریہ گوجرانوالہ توں میں سفر شروع کیتے۔ میں 4، 5 سال قم دی ملکہ دے دربار اچ ریہاں۔ میں نجف پاک ڳیاں، میں مشہد پاک ڳیاں، میں شام ڳیاں، میں ست عشرے پڑھن سیݨ دے روضے تے۔ اربعین دے ست عشرے میں شام دی ملکہ دے دربار اچ پڑھن۔ اساں کمی کیڑھے کم دے ہیں، ساکوں کیڑھے کم چا لایا۔ میکوں ہک جملہ آکھݨ ݙے، کݙاں نہ روویں، پردے ہوونے، بزرگاں دے درجات ہوونے، امڑی دے درجات ہوونی۔ چنڳی ماء ہووے تاں عزاداری تھیندی ہے، چنڳی ماء ہووے تاں ہنج آندی ہے۔ امام حسین دی قسم ہے، میں خوشامد کراں، میکوں شیعہ قبرستان قبول نہ کرے۔ اظہر میکوں جیویں اڄ ملے، میݙا ہاں لہہ ڳئے۔ جیویں روندا ہویا میکوں ملے نا، ایہا شان ہے عزادار دی۔ پوری ݙاڑھی ہنجوں نال بھری پئی ہس۔ اور میکوں ایہو ݙسے لوکاں بھئی حسین دے ہر عزادار کوں روندے ہی ملے۔ حسین دے ہر عزادار دا، ہر ذاکر دا روندے استقبال کیتس۔ پیر مختار شاہ، 39 سال چنڳے بھلے ہوندن، ہک زندگی دا ناں ہے۔ اردو، فارسی، عربی کتاباں پڑھ پڑھ کے میکوں چشمے لڳ ڳن۔ اے میں کیمرے دی زد تے ہاں۔ میݙے ݙوہیں ہتھ علم آلے پاسے ہن۔ میکوں انہاں علماں دی قسم ہے، میں 40 سال پڑھ کے فیصلہ نہیں کر سڳا۔ شام تے کوفے دیاں رذیل حرامزادیاں، علی دی دھی دے برقعے کوں زین تے ڈھیر مارے یا زمین؟ بندہ ٻہوں امیر ہے جائے ہائے نہیں۔ کݙاں نہ روویں مبارک، ایہو حق ہے عاشق۔ جی، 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 سلام ہی نے بھائی۔ جی، جی، جیکوں ہائے کرݨی نہیں آندی، او سر تلے کرے، ثواب وچ شریک تھی ونڄے۔ جیکوں ہائے کرݨی آندی ہے، اللہ اکبر۔ میݙے پتراں میکوں آکھے، سرکار عباس دا ہک جملہ سݨاویں۔ جی، کݙاں نہ روویں میݙا ٻچڑا۔ کیڑھی قوم دا جوان ایویں دھاڑاں مار مار کے روندے؟ کیا حالت ہے میݙے ٻچڑے دی؟ اللہ اکبر، کݙاں نہ روویں۔ اماں دے درجات ہوونی، بابے دے درجات ہوونی، شالا انہاں دیاں روحاں راضی ونڄنی، شالا بھرا وسدے رہو، نظر بد توں محفوظ رہو۔ قرآن دی قسم ہے پیر مختار، جیڑھا تیݙی خوشامد کرے اوندی جد تے لعنت ہے، تیݙی اکھ تے کرم ہے علی دیاں دھیاں دا۔ جتنے ذاکر پڑھدے رہے میں ݙیہدا ریہاں، لمحے اچ تیݙی اکھ اچوں ہنج آ ویندی۔ اللہ اکبر۔ گݨ کے 4 یا 5 منٹ۔ جی میں وت پڑھدا۔ امام حسین دے پتراں دی قسم ہے، میں پڑھ پڑھ کے تھک پیاں۔ میکوں ولید تیݙے ماتم دی قسم ہے، نہیں سمجھ آئی نزاکت۔ علی دی دھی دے ماݨ کوں زین تے زیادہ مارا نہیں۔ اچھا بھئی، میں اڄ کچھی ہک جملہ آہداں۔ ݙٹھی ڳئی بھئی، بھاویں میݙی آخری ہے، بھاویں تیݙی آخری ہے۔ میکوں نہیں پتہ اظہر خان میݙے نال کر کیا چھوڑے۔ اڄ میں منت کھڑا کرینداں، میکوں ٻانہی دا ٻال سمجھ کے سید آہدے ہک واری ہتھ چاؤ۔ جتھے جتھے جیڑھا سید ٻیٹھے، اے میں کنیز دا پتر ہاں۔ میں تہاݙے نوکر دی اولاد ہاں، میکوں معاف کرائے، میکوں پتہ ہے مختار شاہ جملہ سخت ہئی۔ میں ذکر حسین سر تے رکھی کھڑا، میں ہک واری شیخ کوں اے جملہ آکھے، قرآن دی قسم ہے، 1122 والے کوں سݙݨا پئے ڳیا، بندیاں کوں چا ڳئے۔ اللہ کرے لوکاں کوں ڳالھ سمجھ آ ونڄے۔ اللہ دے ایں جہان اچ ݙو غریب مقتول ایسے ہن جیڑھے اپݨی مرضی نال تلے پی نہیں سڳے۔ پتہ نہیں او بندہ کیوں لڳا ہے اشفاق حیدر، مجلس اچ جائیں ہݨ ہتھ نہیں مارے۔ تیݙی مرضی، ہو سڳدے میں ہیں جملے تے چھوڑ ݙیواں۔ میکوں نہیں پتہ، ہو سڳدے میں ہیں جملے تے مکا ݙیواں، حالت کیا تھی پئی ہے اللہ دی۔ اللہ اکبر، انتظار پیر سید دا، میں ٻانہی دا ٻال ہاں۔ واسطہ ہی نہیں ایں شہر دے اجڑن دا، جیندی ماں شیعہ ہووے، ہک واری او ہتھ مارے، باقی اوندی مرضی، ایں جملے تے ہتھ ضرور ماری، متاں شام والی ملکہ راضی تھی پووے تیݙی تے، ضرور ہتھ ماری۔ ݙو مقتول ایݙے مظلوم ہن، جیڑھے اپݨی مرضی نال تلے پی نہیں سڳے۔ ہک معصومہ دا چاچا، ٻیا رضا دا بابا۔ میکوں عزت حسین دی قسم ہے، موسیٰ کاظم کول تڑپݨ جوڳی جگہ کائنا۔ ہئی، منہ نہیں آندا تیکوں ماتم، سر تلے چا کر نا۔ میکوں عزت محمد حالات، اللہ اکبر۔ او کیا حال ہے میرے ٻچڑے دا؟ اللہ اکبر۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ ہتھاں میرے منگیاں پڑھنے، حوصلہ۔ اللہ اکبر۔ کیڑھی قوم دا جوان ہی روندے جیویں میرے ٻچڑے دی حالت ݙیکھ۔ ہاں، شیخ، کیا کراں بھئی؟ پڑھاں، پڑھاں ہک جملہ۔ ایں توں اتے قسم کوئی نہیں۔ میں زوارا آل محمد بادشاہ دا، میکوں 40 سال دی ذاکری دا صلہ نہ ملے کہ میں تیݙے رواݨ واسطے کوڑ ماراں تے توں کائے وے شیعہ جے ہݨ تائیں ہتھ نہ ماریا۔ موسیٰ کاظم کول تڑپݨ واسطے جا کوئی نہ ہئی، عباس کول تڑپݨ جتنا بدر کائے نہ ہئی۔ ہالو۔ او میں صدقے، او میں صدقے۔ او کݙاں ہنگارو، جنہیں کوں نہیں آندا ماتم او سر تلے کر کے پنو، جنہیں کوں نہ آندے ہتھ اچے کر کے سینے تے۔ ہک واری ہائے کرو، ہک واری سارے آکھو ہائے عباس، سارے آکھو ہائے عباس۔ یا سیدہ، ہاں، اللہ اکبر۔ ادھا منٹ پیا پڑھنے، انتظار پیر ادھا منٹ پیا پڑھنے، نوحہ غازی دا، نوحہ غازی دا پڑھسوں منت دے۔ جی، جی، میں پڑھ نہیں رہی، وت ناراض نہ تھیویں۔ آکھیں تاں میں اتھائیں چھوڑاں ادھر۔ عباس دی اے حالت، او بھیݨ جیندی رہی، جیڑھی آہدی غازی، میں اتنے تئیں جیواں جتنے تئیں توں جیویں۔ آہدے عباس دی اے حالت، او بھیݨ جیندی رہی، جیڑھی آہدی ہئی میں او تئیں جیواں جے تئیں توں جیویں۔ چلو بانی مجلس تے ماتم کریندا لڳا ہے، تاں میں تیکوں بھیݨ دی حالت ݙساں۔ میکوں غازی دی قسم ہے، خیمے خبر آئی ہے، عباس بغیر ہتھاں دے لہہ ڳئے۔ تے مصلے تے ٻیٹھی ہئی نا دھی علی دی، تے خبر آئی ہے عباس لہہ ڳئے، نزاکت ہے ساری رات ماتم کرنے، تے تڑپ کے اٹھی نا دھی علی دی، تے برقع سروں لہہ کے مصلے تے ونڄ ڈھٹھے۔ حبش دی ملکہ برقع چا کے کرݨ لڳی ہے، علی دی دھی فرمائے، اماں رہݨ ݙے، ہݨ لہہ ڳئے۔ اماں نہیں آندا تیکوں ماتم۔ علی دی دھی آکھے، اماں، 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 رہݨ ݙے، میݙا غازی لہہ ڳئے، او میݙا برقع ماتم۔ آخری جملہ، آخری ادھا منٹ، آخری ادھا منٹ۔ پیر میں چھوڑیندا پیاں، آخری جملہ، ختم مجلس۔ عزت محمد دی قسم۔ ہک جناب عباس کوں، ہک امام حسین کوں، ہک مار کے آہدن تیݙے آسرے تے حسین ویڑھی گھن۔ ݙیکھ مختار پیر، تہاکوں کچھی دا اندازہ ہے، کچھی سخت نہیں سݨدی۔ تساں سید ہو تے میں تہاݙی ٻانہی دا ٻال ہاں۔ میں پڑھدے ہوئے اتھاں قیامت آ ویندی ہے، وݙا بھرا چھوٹے بھرا دے جنازے تے ویندا پیا ہووے نا، کوئی اوندی ڳنڈھ تے ہتھ رکھیندے، کوئی اوندی ٻانہہ پکڑیندے، کوئی اوکوں پاݨی پلیندے، کوئی اوندے تے چھتری کھلیندے۔ ہݨ او بندہ شیعہ ہی کائنی، کہیں ہتھ نہ ماریا۔ کائنات اچ کلھا بھرا ہے حسین، جیڑھا چھوٹے بھرا دی لاش تے پیا ویندا ہئی، کہیں غریب کوں تماچا مارے، کہیں غریب کوں تازیانہ مارے، کہیں غریب کوں تلوار دا دستہ مارے، کہیں غریب دیاں زلفاں اچ ہتھ پاتے، غریب آہدے یا عباس، الآن انکسرت ظہری، اوئے غازی میری کمر ٹٹ ڳئی ہے۔ ماتم، اوئے غازی میکوں ماتم کرنا، تیکوں نہیں آندا ماتم، او ٻاہر لڳا ونڄے، تیکوں آندے ہتھ مارے، آہدا اوئے عباس، او میری کمر ٹٹ ڳئی، اوئے عباس، او میکوں ݙسدی۔ یا سیدہ، یا سیدہ، یا سیدہ، انتظار پیر معافی، انتظار شاہ معافی، ادھا منٹ میں ٻیا پڑھنے، میکوں مختار پیر روک نہ ݙے یا تاں میں چھوڑیندا پیاں۔ ہݨ میکوں غازی دا واسطہ میرا ٻچڑا، نہ میکوں روک نہ، تیکوں غازی دا واسطہ میرا ٻچڑا، میکوں ادھا منٹ ٻیا پڑھݨ ݙے۔ میرے پتر دی جاہ تے میں تیری منت کرینداں۔ اے منبر تے ذاکر پڑھدن۔ عباس لتھے معصومہ کتھ ہئی؟ 42 ٻچیاں حسین دی دھی نال کھڑی ہئی۔ 42 ٻچے جام چاتی کھڑے ہن۔ تے آہدی پئی اے، میݙا چاچا ہݨے پاݨی گھن آندے، میݙا چاچا ہݨے پاݨی۔ یا سیدا اغیثنی، یا سیدا، غازی دا واسطہ ای، پیر ݙاݙے دا واسطہ ای، ہݨ میکوں ادھا منٹ وی اپݨا ݙیو۔ عاشقو، میکوں ادھا منٹ ہک جملہ آکھݨ ݙیو۔ اے منبراں تے پڑھا ویندے، اگر بھرا میکوں معافی ݙیوے، منبراں تے پڑھا ویندے، حسین کوں عباس آکھئی، میݙی لاش نہ چا ونڄیں، میکوں تیݙی دھی توں شرم آندی ہے، میکوں غازی دی قسم ہے، میں نہیں پڑھیا۔ میں علم تے ہتھ رکھی کھڑا، میں نہیں آہدا بھئی غلط ہے، ہوسی کہیں کتاب وچ، لیکن حسین لاش کیوں نہیں چاتی؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ میکوں اکبر دی جوانی دی قسم ہے، میں اپݨے اکھیں نال پڑھے، عباس زین توں لتھے، کتے شمر اعلان کیتے، جئیں علی توں بدلہ گھنݨا ہووے، علی دا پتر لہہ ڳئے تے اوندے ہتھ کائنی۔ اے آکھݨ دی دیر ہئی، 10 لکھ رل کے مارے غازی کوں، تیر آلے تیر مارے، نیزے آلے نہ لڳا ونڄ، اے تیݙا ہتھ تھک ڳئے، اے تیݙی زبان تھک ڳئی ہے تاں، تیر آلے تیر مارے، نیزے آلے نیزہ مارے، پتھر آلے پتھر مارے، تلوار آلے تلوار ماری ہے۔ میکوں امام حسین دے پتر دی قسم ہے، میں اکھیں نال پڑھے، اتنا مارے نے عباس کوں، ست واری حسین کوشش کیتی ہے، بھرا دی لاش چاواں، مجبوری بݨ ڳئی۔ حسین ہتھ لیندا ڳئے، عباس ونڈیندا ڳئے۔ حسین ہتھ لیندا ڳئے، عباس ونڈیندا